رہنماؤں، کارکنوں، السلام علیکم. سب سے پہلے میں کلن مستی حاجی ولی محمد لہڑی صاحب وینا کل سنگتا تھے تینا و تینا سنگتا تھا پارٹی نا کنڈن اس طرح جولن بخیر پاوا حاجی صاحب نہ بنیں یقیناً نہ بیر دال کٹی بلکہ کوئٹہ ٹھی پین علاقہ آتے ٹھی اسے تاثر اس قائم مرے کہ بلوچستان نہ مخلوق یک جہتی نہ کنڈا روان دوانے و بلوچستان نہ مخلوق کیرا قومیت آگ برادری کھریر ایفتا توار بلوچستان نیشنل پارٹی ہے. انشاءاللہ چندن حاجی صاحب نہ بنیں پت ایلو سنگتا کم ایلو مخلوق کم دا احساس کرور دانا بلا جواب دادے کہ بلوچستان نہ مخلوق تقسیم مت سنو تقسیم کنگانو. اگر نم غور کہہ رہے کہ نن پان پنجاب باز مون آئینا پنجاب کی ایسی پارٹی ہے اور آئینا پالیسیز تا تسلسل ہے. اگر نم غور کہہ رہے نن پان سندھ نن مون آئے سندھ کی ایسی پارٹی ہے سے مرکز صوبہ کی مکمل افتا حکومت ہے اور پالیسیز تا تسلسل ہے. بلوچستان لاوارث کرین این وارثاک ننن بعد نن انفرادی مفاد انفرادی ضرورت دا گڑا تین تین کشن ہنن کے ایلو صوبہ گاتا سے توار سے بعد بلوچستان نیشنل پارٹی بلوچستان نہ توار مری دانا سیاسی کارکنک ہندا خص طاقتور دیونن کارم کر کہ مفاد پرستی نہ سیاست نہ کسر روکر ایلو پولیٹیکل پارٹی تے گنجائش مف کے دا صوبہ ٹی سیاست کیر تاکہ دا صوبہ نا سیاست دا صوبہ نا حقیقی نمائندہ تا دوٹی مرے اور پالیسی تا تسلسل مرے انن مون آئین ساکان. ہمیشہ ننا ملک تی خصوصاً بلوچستان تی سیاست سازش نا شکار کرنو اسٹیبلشمنٹ پوسکن پوسکن بت تراشک میڈیا نظریے تھانہ نظریے پرنٹ میڈیا نظریے ہمیں بتاتے انداخس بلو نشان تک وہ مخلوق کے مجبور کے کہ دا بتاتا سجدے کیر اینا نتیجہ ولدہ مندہ پیشتمک کہ نانا بدبختی نانا بے روزگاری نانا بیماری نانا وسائل تا لوٹ مارچ ختم افق ضرورت دادے کہ باید بلوچستان نیشنل پارٹی نہ مخلوق بلوچستان نیشنل پارٹی نہ کارکنک دا احساس کیر کہ نن تینا صوبہ نہ توار تینا پارٹی جوڑ کے نہ دیو نن خواری کے نہ مخلوق نہ ذہن سازی کے نہ پولیٹیکل سٹرگل مونا دینا تاکہ بلوچستان نہ ارا کہ ارے بدبختی کو افتنن ختم کرنے کی تینا کردار ادا کین نو میں سی گرانا ہی مبارک بادے پیش کے گئے بلوچستان نیشنل پارٹی نا کارکن آتے این لیڈرشپ پہ مبارک باد پیش کے گئے کہ 22 تاریخ نارا جلسہ مس اے انتہائی سیاسیوں کامیاب جلسہ سکا تمام تر سازش دہشت غلط فہمی پروپیگنڈا نہ باوجود نم خوف و دہشت شکست سرے مند مست 22 تاریخن مند مست مسلسل نیٹ نزیہ خوف و دہشت پھیلائے نہ کوشش کرے عراق اثر اسر ہے یا دہشت گرد فتح کے یا سیاسی عمل فتح کے نمانے کسر درے رے کہ سیاسی عمل فتح کرے او بلوچستان نہ کلن تاریخی منظمنگا جلسہ نے نکات مس ہمیں داگرائے پارٹی نہ قیادت ہے پارٹی نہ کارکن تھے پارٹی نہ خیر خواتے یہ مبارکباد پیش کے ہوئے کہ دیونن خواریت نم دہشت شکست سرے داگرانا
مبارک باد نا نمستای کرے باید نن تینا جدو جایدن نن کین کہ نن لنگڑی ہم شکستت تین باید جدو جایدن دا خصم نظم کین کہ نن بیروزگاری ہم شکستت تین باید نن جدو جایدن تین انداخس تیز و منظم کین کہ ناخواندگی جہالت ہم شکستت تین ارا وقتا داگڑا نم ثبوت کرے رے کہ نما یک جہتیت دہشت نا تواری نم شکستت نن کی رے گورا باید نن دا صوبنا بدبختی پسماندگی ہم تینا منظم جد و جہت شکست اتن تاکہ نن علم تینا صوبے تینا دا قومی اکائی ایلو صوبہ غاتا ایلو برادری تا ایلو قومتا برابری تیا دین کنا خواجہ ہمیشہ ننا سیاسی عمل سازش نہ تحت برباد کرنے گانے ہمیشہ سیاسی عمل سازش نہ تحت تقسیم کرنے گانو مس وفاق ٹی فاٹا مشہور سکے مس وفاق ٹی دا پار رہے کہ فاٹا نہ کہہ رہے ایم این اے کو فاٹا نہ سینیٹر رکھ ارائی رہ ٹکا گا بہا مرے رہے دا سنن فاٹان بتر مسن دا سیاسی کارکن تے کہ اسے لمحے فکری آئے اسے چیلنج اسے کہ اینو بلوستان نہ اسمبلی ٹی ہمیں بندگا تیرائی کننگ نہ کوش کرے نو ارا بندہ کرے ارا ارا ٹکا سودا مسور غیر سیاسی بندہ غیر فیر سینیٹری تولی فیر او سینیٹری احسان ہم ننیا کرے کہ بابا بلوستان نے بندہ سینیٹر تولی فیر نو دا چیلنج آکو دانن کے اسے چیلنج اسے دانن کے اسے لمحے فکریا سے کہ اندو نگا غیر سیاسی انگا بندہ ارافتہ کاریم چاپلوسی ہے چمچے گریے دے انہیں ڈکوئی و پاش کار امبلا تھا نہ تو دوتے حلے رہے اے نما نمائندگی کریں گے چھو ننا نمائندگا کہے افس بلوستان نیشنل پارٹی نا دا پلیٹ فارمن نن دا اعلان کینا ارا بندگا سیاسی سازش اسٹیبلشمنٹ نا چمچے گری چاپلوسی نا تیت بس انہوں اے بلوستان نمائندہ افس ایم پی اے سینیٹر ایم این اے مر لیکن ارا بندگا سیاسی عمل نما ووٹا نا ذریعہ بس انہوں باید ہمیں دا نمائند مرر لیکن اینو بلوستان نا سیاسی عمل پورا پاکستان تی بدنام کریں گانے اگر نو مند مست سینٹ الیکشن مست خنارے تمام چینل لاک ننا نمازیا ملن خلکو را باید نن دا کسر تورن ہندن کے نم 22 تاریخہ شکست سور دہشت نا توارے ہندن کے باید مسلسل نن نم اسے توار مرین دا صوبنا پشتون بلوچ ہزارہ سیٹلرے کل تین سینٹی خلین انن مونہ کان تاکہ بلوستان اسے باوکار و سیاسی و عمل سے نہ حصہ مرے تاکہ بلوستان نہ وکار ارا کے نوری نصیر خان نہ دورتی سکا بلوستان نہ وکار ارا کے ننا اجداد و اکابرین نہ دورتی سکا بلند سکا مخلوق ہیت کرے کا دنیا اسے توارس کرے باید انن ہمیں توارے ولدہ بلند کین اور تینہ صوبنا باعزتیں گا تاریخ ہے تینہ صوبنا غیرت مندیں گا تاریخ ہے ولدہ بحال کین او نن جد و جہد تینہ مونہ دین خواجگاک اینو خواجگاک نم کھنے رے کہ چینلک نمہ 22 تاریخ نا کوشش دا مس کے چینلکی شانتی فست دا ہمیں قوتا تا شکست دے ارا نمہ تواری ڈکنگ خوارا دا جی ضرور دا مرک ارا نانا پارٹی نا سنگتا کو باید سوشل میڈیا نا ذریعہ تینہ پارٹی نا قیادت مخلوق اس کن سر کر تاکہ ہمیں سازش نا تحت کہ نمہ توارے ڈکی رہا نم باید ہمیں سازش ناکام کی رہے ہندن کے نم دہشت بدماشی ظلم جبر ناانصافی رشوت نا سیاست ناکام کر رہے انشاءاللہ یہ امید تخیوہ ہندن کے حاجی صاحب بس سنے باید دا شہر دا صوبہ ٹی اسے توار اس مرے بلوستان نیشنل پارٹی بلوستان نا مخلوق نا توارے بیداری نا ضرورت نمے بیدار مبو تین آئندہ نسلاتے کے تینا زندگی وقف کبو بیدار مبو نم کرپشن نا سیاست رو کبو نم غیر جمہوری قوتا تا کسر رو کبو چاپلوس چمچہ چمچہ گری بوٹ پالشی نا سیاست نا کسر باید نم رو کے باید داسا دائی اتوام مسنے کہ بابا فلانتن لین کرک نا کار مرک انفرادی کارے مات تینا بنداغ کی رہے ننے داڑے سے قوم اسے ایسے چیلنج اسے بلو بے روزگاری نہ چیلنجے غربت نہ چیلنجے بیماری نہ چیلنجے باید انم سیاسی عمل انداخس تیز کی رہے
کہ دا چاپلوسی نہ چمچگری نہ سیاست مخلوق شرم پائے اینو تو فخر بندہ سیاست کہہ رہے چاپلوسی نہ سیاست مونہ دے رہے باید دا شرم نہ باعث مرے او دانا کہہ رہے ذمہ داری بلوچستان نیشنل پارٹی نہ قیادت اینا سیاسی کارکن نہ زیا ہے تاکہ نم غیرت نہ سیاست مونہ دے رہے نم بلوچستان نہ نمائندگی نہ سیاست مونہ دے رہے نم ترقی خوشحالی نہ سیاست مونہ دے رہے نم اللہ پاک ہر وسائل تے سنے مگر افسوس دادے کہ نم خدے رہے کہ پاکستان نہ 60% حصہ بلوچستان داڑے جغرافیائی انتا تٹ پار 46% سمندر شاغر ہے نن پاکستان نہ 60% ہون ہر جگہ کشمیر کی توا رفر ہے مگر کسر دا گڑا کپک کہ بلوچستان نہ مخلوق دا جگہ نہ مظلومیں گا پسمان دیں گا مخلوق ارانہ گئے سے 954 لٹیں گا ٹیو ارانہ خیسونے کولائے لوٹ مار منیں گا ٹیو دانہ ہی تھی کس کپک دانہ بلہ وجہ دا دے کہ نمے منتشر پومر رہا بلہ وجہ دا دے کہ دا اندازہ خلقونو ہمیں کوئی تاک ارہ وسائل ہم لٹی رہے سیاست ٹی ہم ایف کہہ رہے دخل اندازی کہہ رہے اے نمے اچھ حیثیت تے فسہ باید تینا حیثیت ہے تینا سیاسی عمل ٹی تینا حیثیت ہے طالب علماک سیاسی کارکناک محنت کشاک مزدوراک بلوچستان نا ہر بندخ باید دا تینا حیثیت ہے منف ہے کہ بلوچستان اسے غیرت مندو سرزمین سے دانا مخلوق غیر تک زندگی کنی خواہد باید انما میں چاپلوس تا کسر بند کرے ارا انو جالی طریقہ اسمبلی کی طولوں کو نام نیاد حکومت تسن دا چیلنج نمائے دا چیلنج نمائے باید پھگن دانا سیاسی کارکناک بلوچستان نیشنل پارٹی نا ہر اور آغا کار سردار اختر جان نا توار سرکیر تاکہ بلوچستان نیشنل پارٹی پورا بلوچستان نمائندگی کے چاپلوسی چمچگری نہ سیاست باید نم شکست تیرے ہنن کے نم 22 تاریخہ دہشت نہ توار شکست سورے انشاءاللہ اسے دے سنن مرو نن نم منظم مرون اللہ پاک آئندہ نسلات خوشحالی اسر سول بھی ترو نما کلنا منتوار اور آسنگتاک پارٹی کی شامل مسنو ایتے سوار ولدہ بخیر پاک